Okay, future careers. First of all, thank you for being here in this beautiful day, Friday afternoon. Yani, instead of enjoying this weather or جلوس في واد حنيفة, you choose to be here with us. Or maybe you're there, but using Zoom. And this is one of the beauties of the telework that we've been introduced to this passing year. الله يجعل السنة الجاية سنة خير وبركة. وبداية حالمة إن شاء الله وصحة عامة أفضل وأفضل. Today we're going to talk about preventive medicine and public health. But first of all, let's have a quick story. It's from Dr. Kamara Jones. She's a well-known person. She has a cliff analogy. That's what she names it. She's the past president of the American Public Health Association. So we always know, يعني في كليشة معروفة اللي هو درهم وقاية خير من قنطار علاج, لكن there is more to story than this. We know as doctors and like health professionals, and know once it comes to health and well-being, يعني it's way more easier to preserve health than to restore it. So let's just imagine that you are walking your life happily and going around, and there is a cliff of the good health. And all of a sudden, you're down with that cliff of good health. You went there and you had injury. So you need an ambulance there to take you and pick you up and treat that injury. فإيش ممكن نسوي غير كذا؟ الآن عندنا سيستم صحي بيتلقفنا لما نصاب بالأمراض أو أي مشاكل أو اعتلالات صحية ويقدم لها الرعاية. بس إيش ممكن نحط في الكليف هذا ويكون وضعنا أفضل؟ ممكن نحط شبكة. الشبكة ممكن reduce the injuries, reduce the burden on the healthcare system. بس برضو الشبكة يعني it's not perfect. It cannot take all people. مع repeated usage ممكن تغرب أو فيها holes ممكن ما تمسك بعض الناس ويسقطوا أيضاً. إيش ممكن نسوي على نفس هذا الكليف؟ كما عارف تقول ممكن نحط سياج. ممتاز. سياج إيش حيسوي؟ حيمنع الانجريز والإلنس. حيمنع الناس من إنهم ينزلوا من هذا الكليف أو يوصلوا لهذا الكليف أو الجرف ويسقطوا في الباد هيلث أو النوت أوبتيمم هيلث. بس في شيء زيادة على هذا الموضوع. إيش رأيكم لو حركنا الناس؟ لو حركنا الناس وبعدناهم عن السياج. This is what we call addressing social determinants of health. Social determinants of health. في الصحة عندنا كثير من المحددات. الأشياء اللي تحدد صحتك كثيرة جدا. ويمكن I hope that you are in a level that you know إنه the most important determinant of health is the individual behavior. But the behavior is يعني affected by so many factors, and these factors include social determinants of health. إيش نقصد بالsocial determinants of health؟ إحنا نقول إنه المكان اللي أنت تعيش فيه، تشتغل فيه، أو تترفه وتلعب فيه، تقريباً هذه كل الأشياء التي تسوى في الدنيا، هذه الأشياء تأثر بشكل مباشر على صحتك وعلى ال well-being والmental health وyour health and quality of life overall. طيب نرجع للانالوجي. احنا في الصحه العامه لازم نفكر 3D. كيف لازم نفكر 3D؟ طيب في لو في ناس عندنا مهتمين فيهم بعدناهم عن السياج, في قدامهم سياج وفي شبكه وفي سياره اسعاف تحت تاخذهم. ايش طيب لو في ناس عندهم وناس ما عندهم, او واحد من السيارات هذه في الكفر مبنشر او الشبكه مقطوعه او ما عندهم سياج في هذه الناحيه؟ إيش لو كان الشكل زي كذا؟ في ناس عندهم كل الخدمات وناس ما عندهم شيء, ما في لا نت ولا سيارة ولا سياج يحميهم من الوقوع. وبطبيعة الحال هذول الناس اللي يكون ما عندهم القدرة ولا الفرصة على الحصول على هذه الخدمات, في عوامل أخرى من الستريسرز وغيرها تكون تدفعهم بشكل أكبر من اللي قبلهم إنهم يكونوا ينجرفوا إلى الكليف of health ويسقطوا ويروحوا مننا.
سيارة الإسعاف تمثل الكواليتي أوف كير عندنا، أنها ما تكون متعطلة، أن فيها البنزين، أنه كفراتها مضبوطة، هذه تمثل the quality of care. Having the car, the ambulance itself, the net and the fins represent the access to healthcare. وجودها من عدمه يمثل هل أنت تستطيع الحصول على خدمة الرعاية ولا لا. بعد الناس أو بعدك عن السياج هذا يمثل opportunities, exposures and stressors. You have opportunities, educational opportunities. You have good social support. You have an experience going around, engaging with the world, engaging with the communities, volunteering, eye-opening experience, going abroad, seeing the world. These are all opportunities and exposures that not all people have access to, and it contributes to shaping your health way more than you like intuitively can think. And the stressors as well. فإحنا في الصحة العامة بنهاية هذا القصة إيش اللي نبغى نقول؟ إنه لازم إحنا نعرف نفكر 3D and to know why some people have ambulance and some people no, why some people are captured by the net and others are not, why some people are more prone to be pushed from the cliff of good health, you know, more prone to use drugs, more prone to smoke or have bad lifestyle, bad habits and behaviors that can contribute to having not so well health. So this is the picture in general and how the healthcare system works in terms of preserving and treating our diseases. هذا الشيء يسحبنا لشيء اسمه Iron Triangle. هذا بشكل سريع عندك للرعاية الصحية في تكلفة cost وaccess الوصول والquality. Iron Triangle الفكرة فيه إنك ما تقدر تلعب في الطرف بدون اللعب في الآخرين. يعني الآن أنا أبغى أوفر رعاية مرة ممتازة. سأعطيتك problem. أنت الآن في primary healthcare somewhere in Saudi Arabia. You are seeing 80 to 100 patients a day. How's the quality is gonna be? يعني بالأفريج الواحد ما له خمس دقائق معك. صح أنت بكوست تقريبا عليهم هم فري وهو على السيستم يكون منخفض. الأكسس عالي. الكل هذول الناس اللي جو وجدوا رعاية صحية ولقيوا الطبيب اللي يكتب لهم الوصفة. لكن الكواليتي حتكون مطلوبة شوي. إذا زودت في الكواليتي أكيد تحتاج تزود في الوقت. فحيقل الأكسس والويتنج تايم حيزيد. أو الكوست حيزيد. Iron Triangle is the place where you need to innovate and create value out of what is existing and try to provide good quality with reasonable cost and without much affecting the access. هنا بنتكلم عن if you have like a, if your health is 100%, if is optimum, what contribute to that health? Well, the fact that you have clinical care or not, the fact that you see a patient, a doctor or not as a patient, that affects your health 20% only. All the clinical care, all Ministry of Health, everything, all what we do, all our specialties and subspecialties, these things are affecting people's life at 20% of their quality of life. More of that is healthy behaviors or health behaviors, namely tobacco use, diet and exercise, alcohol, other things. These affect our health by 30%. And the social and economic factors affect 40%. Education, employment, income, family, social supports, community safety. These things contribute and affect your health directly with 40%. And the remaining 10%. Percent is for the physical environment, like the air, the water, building, and what housing conditions you are in. This is the framework also adopted by health in all policies in all world, in all the world. And now in Saudi Arabia, it is as well. I've been privileged to be engaged with them in 2018, and now in few things regarding health in all policies, which is the thing that addresses all the determinants of health beyond clinical care. So
Ministry of Health is addressing this one, but all the others are being addressed by different other institutions. That's why we need to know that there is a healthcare, health system, and public service. Healthcare is different from the health system. Healthcare is care delivery, but health system are all the systems that contribute to your health, and we can talk a bit about that. Why we are talking about this? And in the last 100 years, في 1900 كان متوسط عمر الإنسان 47 سنة والآن يقرب إلى 80 سنة أقل بقليل. 5 years of those cannot be because of clinical care and medical care advances. 25 years of those are because of public health measures, namely sanitation, water, running water, يعني إنه يكون موجود, الصرف الصحي, التطعيمات, communicable diseases, measures, وغيرها. هذه الأشياء تطورت في عمر الإنسان 25 سنة مقابل 5 سنوات من الرعاية الكلينيكية ما بعد في 100 سنة الماضية. طيب هذه آخر نقطة عشان بس نحاول نربط إنه الأمور الاجتماعية مرتبطة بشكل واضح ومباشر في الصحة. نشوف آلية الريبورتينج لما نشوف إنه ميزانية المملكة العربية السعودية اللي أعلنت الآن مثلاً 990 ل 2021 نشوف إن الصحة والتنمية الاجتماعية في بند واحد 175 مليار ما في زيها إلا القطاع العسكري بذات الأهمية قطاع التعليم أعلى بقليلاً يعني لأهمية التعليم وتداخلها مع جميع القطاعات الأخرى فنشوف تقريباً قديش من الجي دي بي أو من الدخل القومي أو من الميزانية كم مخصص للصحة والتنمية الاجتماعية لأنها مرتبطة و at the point of service sometimes it is the same واللي quick about it ويقدر يعرف لنا تقريباً كم في المية 17.5 تقريباً على 99 يعني almost 17.6% of our GDP is for health and social development and this is not a little and والgoal حق الـ public health the ultimate goal of public health if you want to put it in two words it's gonna be improving quality of life and increasing efficiency so we want to do more with less this is everyone want to do that but the public health they have this in their mandate in their core business to have a better health outcome with more efficient spending our spending is going to increase no matter what but we want to achieve more and we have a lot of challenges demographic challenges احنا اليوم فقط 4% شياب او senior citizens والأنظمة الصحية دائماً أغلب المصاريف تكون هي على السينيور سيتيزنز بعضها تأخذ أكثر من 50% فقط لأربعة أو 5% من السكان 50% من الإنفاق الصحي يروح على 4-5% من السكان اللي هم السينيور سيتيزنز هذا الوضع الآن مثلاً عندنا في السعودية ما أعرف كم يصرف بالضبط على السينيور سيتيزنز بس إحنا اليوم 4% فقط 20-30 حنكون 12-13-14% فوق ال 65 سنة حنحتاج much more spending so we have to be innovative and have better excuse me better solutions for that آخر مثال وحنطلع من هذا الكلام بس نشوف كيف ال healthcare expenditure في الدول المتقدمة على الصحة وعلى social services اللي بالرمادي الفاتح social services واللي بالرماد الغامق الصحة فنشوف دائماً لو تلاحظون هنا مثلاً الولايات المتحدة انفاقها الصحي مرة عالي كنسبة من الجي دي بي هنا نسبة من الجي دي بي انفاق الصحة مرة عالي أمريكا مو مثالنا أبداً في النظام الصحي هذا اللي أبغى أقوله أمريكا عندهم نظام قوي في التأهيل في المؤهلات في المراكز الصحية في كل شيء لكن as a system overall لا they spend more than the comparing countries they have يعني similar or sometimes less health outcomes than the others. So we're not aiming to do as same as the US, but in their defense, احنا دائما نقول انهم يصرفوا اكثر من كل الناس، لما نجمعها مع social services نلاقي انهم زي
باقي الناس. لما نجمع ميزانيتي السوشيال سيرفيسز والهيلث سيرفيسز زي ما شفناها هنا ان الجامعينها حتشوف انه لا يعني يو اس بيقدموها يعني تقريبا يصرفوا زي الباقيين، اللهم انه عندهم بعض الخدمات تقدم في القطاع الصحي وليست في قطاع التنمية الاجتماعية. So this is an overview and a helicopter view picture about public health. And let's go يعني little specifics to what you are here to know about. If you want to, يعني public health is so يعني متشعب بدرجة كبيرة جدا، سواء لك كطبيب أو للناس الآخرين، هو يعني لأنه ممكن finance ويدرسوا public health، ممكن HR ويدرسوا public health، ممكن مهندسين يدرسوا public health. And you will find this in postgrad if you choose to have a degree in public health. But your role as a physician is different, of course. So it's a tool and functions that can be utilized according to your setting, whether you are a physician in a clinic or in a hospital or in a community or in a health system, an insurance company, or في القطاع الثالث، القطاع الغير ربحي، في أي من القطاعات الممكن تكون تدخل فيها. وحنتعرف على هذه الأشياء. We have three core functions for public health. هي موجودة في الدائرة هنا بالأسود. Assessment, policy development, and assurance. These are the only three functions of public health. Assessment, policy development, and assurance. Assessment, where you know what need to be done. Assessment is about knowing what's need to be done. Policy development is bringing part of the solution. انك تبدأ في الحلول وتجيب أهم المكونات هذا الحل. Assurance is making sure what's need to be done is done. يعني doing what's need to be done and making sure it is there and done. So في البداية we need to know what's need to be done, bring about the solution and make sure that is done. هذه الثلاثة functions للpublic health. تحتها ما يسمى بـ 10 essential services أو العشر الخدمات الأساسية للصحة العامة. And then monitoring of health, diagnosis and investigation, inform, educate, empower تحت البوليسي, mobilize community partnership, develop policies, and then fill assurance and then enforce the law, provide care, assure competent workforce and evaluation. وترجع الدائرة again. We need to assess again, develop new policies, assurance and evaluate. بشكل عام في المونيتورينج للهيلث عندنا مثلا الكوميونتي هيلث اسسمنت او الريجستريز، مثل الريجستري حق السرطان في المملكه، الريجستريز حق بعض الامراض المعينه، الان قاعد يسوي ريجستري اظن للاوتيزم او التوحد وغيرها، هذا تحت الاسسمنت. في الدياجنوست اند انفستيجيت عندنا الانفكشس ووتر اند فود اند فيكتور بورن ديزيز اوت بريكس، وما يحتاج نتكلم في هذا الموضوع، كورونا علمتنا كل شيء خلال الفتره الماضيه. Health education and health promotion. هذه تدخل تحت the policy development. في inform, educate, and empower stakeholders. And the partnership with private sector, civil society, NGOs, faith communities, وغيرها. في evaluation. عندنا نحتاج continuous quality improvement دائما. At the core of the function هي العاشرة. لو تلاحظوا الدائرة فيها تسعة، في النص فيه research لأنه core ويشتغل وهو أساس الصحة العامة مع كل functions, identifying and sharing the best practices, participation in research. Strategic planning, community health and improving planning for developing policies. And then we need to enforce these policies, we'll make sure it's happening and we'll not send them access to care, link to the primary care, بشكل سلس وواضح. وإنه عندنا workforce ممكنة ومؤهلة ومحققة الحد الأدنى من الكفاءة لتقديم الرعاية. هذه هي الفانكشنز أو هذه الأشياء اللي الصحة العامة تحتاج تسويها في كل واحد من تخصصاتها. يعني هذه الأشياء الأسسمنت، بوليسي ديفلوبمنت، أشورانس يتم في السوشيال بيهيفيرال ساينس، في الماترنال اند تشايلد كير، في الانفيرومنتال هيلث، في الهيلث بوليسي اند ديفلوبمنت اند مانجمنت، في الجلوبال هيلث، كلها تتم عليها هذه الأشياء بحسب أنت فين شغال بالضبط. هل أنت في دايجنوستيك؟ هل أنت في مونيتورينج؟ هل أنت في بروفايدنج كير؟
So the setting is different for you. You're going to have a different job description. This is يعني هذا الشيء طبيعي دائما في التخصصات الأخرى. لكن في الطب إحنا يعني تكون تدرس شيء عشان تسويه هو دائما. فأحيانا يكون شيء زي كذا ما هو مألوف عندنا بدرجة كبيرة. لكن ممكن يعني الشخص اللي درس حاسب تعرف خياراته في الوظائف يعني تفرق بشكل واسع جدا في القطاع اللي هو بيشتغل فيه وإيش حيسوي كل يوم. في الطب ما احنا متعودين زي كذا، لكن البابليك هيلث اساسها هي زي كذا، هي تعطيك فانكشنز وتولز ذات يو غانا نيد تو يوز ان يور لايف، بات ات ديبندز اون وات سيتنج ذات يو ار ان ناو. خلينا نتكلم عن بعض المصطلحات هذه اللي سم تايم ات كونفيوزز بيبل، يعني بابليك هيلث سيستم، كوميونيتي هيلث، بوبليشن هيلث، وات ار ذيس. سو ان شورت، بابليك هيلث هو what society does collectively to assure the conditions can be for people can be healthy. هذا اللي نسويه كلنا كمجتمع. لكن the community health هو تعتبر حالة خاصة، يعني هو status of defined group، عندنا يعني مجموعة محددة. وكلمة community من أصعب الكلمات اللي ممكن إنك تعرفها، لأنها تحتاج إلى مضاف ومضاف إليه، يعني community of what exactly and then you can define it. بس كلمة community الوحدة it's hard to define. فالقصد هنا إنه يكون في مجتمع well-defined، سواء جغرافياً حارة، حي، مدينة، قرية، مكان معين، أو thematic، يعني ممكن مكان العمل يكون community، ممكن زملاء الدراسة يكون community، ممكن محبي الهايكينج يكونوا community. فهو المهم إنه يكون well-defined community. Public health system هو organizational mechanisms، ما هو بس اللي نسويه إحنا مع بعض، لا، نتكلم عن شيء organizational وفي له حوكمة واضحة ولا ميكانيزم واضح. الactivities اللي تسويها هذه المنظمات سواء في القطاع العام والخاص كلها تكون تتبع لـ public health system. Population health have the health status of people who are not organized and have no identity as a group or locality. يعني هذا صحة السكان، لما نقول إنه لما نتكلم عن الرياض خلاص أوكي نتكلم عن الكوميونتي حق الرياض صح، بس إحنا ما نتكلم عن سب جروب، لا، إحنا نتكلم عن سكان سواء منطقة معينة أو تابعين لجهة معينة، فإحنا نسميها population health. وهذا الشيء يعني يتكرر الآن في الصحة العامة بشكل كبير عشان موضوع الـ population health management. طيب قاعدين نقول health care و health system أنها تفرق عن بعض. الهيلث كير هنا عندنا في السعودية تقريبا تقدم وزارة الصحة وبعض الجهات الخدمية الأخرى، لكن منظومة الصحة overall عندنا فيها أكثر من قطاع، عندنا مجلس الضمان الصحي، عندنا الهيئة السعودية للتخصصات الصحية، المجلس الصحي السعودي، هيئة الغذاء والدواء، الهلال الأحمر والملك فيصل التخصصي وغيرها من الجهات التابعة لمنظومة الصحة في المملكة العربية السعودية. فمن منظور الpublic health you have to have the يعني rules and responsibilities for every and each one of them, because any policy development, any new practice, any program design, evaluation or assessment, you're going to need multi-stakeholders and not just you. So you have to be engaging with others as a public health professional. Overview بشكل عام، إذا أنتم عارفين إنه في تغييرات الآن صار في النظام الصحي السعودي، الشكل اللي صار هذا يمثل قبل أو الوضع الشبه راهن اللي إحنا عليه الآن، واللي على اليمين اللي نحاول ننتقل إليه. إحنا كان عندنا وزارة الصحة هي المنظم، هي مقدم الخدمات، وهي الممول، وهذا في inherent يعني conflict of interest أو تضارب مصالح، بحيث إن الجهة اللي تقدم الخدمات هي المشرعة لذاتها، وهي اللي تسوي التقييم، وهي اللي تقدم والبادجت من عندها يعني. فهذا الشيء ما كان مناسب حسب الرؤية، والغرض هو إنه تتفرغ الوزارة لدورها التنظيمي، رسم السياسات والاستراتيجيات، التنظيم والإشراف وإدارة الأداء وتقديم الخدمة والرعاية عن طريق شركات وطنية وشركة قابضة تحتها تكون تتبع لها مجموعة من الشركات، بحيث هي تكون مقدم الرعاية وتتفرغ الوزارة لدورها في رسم السياسات والتنظيم والإشراف وإدارة الأداء. وهذا الطريق اللي إن شاء الله إحنا ماشيين فيه، ونتمنى أنه هذا المشروع الضخم حقيقة ينتهي على خير، وترسم قواعد تقديم الرعاية في المملكة العربية السعودية بشكل واضح جدا. أنا أدعوكم.
طيب هذا يعني شفت الدكتور هيثم اتكلم معكم في نموذج الرعاية، فممكن شوي نتجاوز يعني او نتكلم عليه بشكل سريع. هذا نموذج الرعاية، لو تشوفوا ركز شوي على الموضوع، في رعايات المستشفيات المتخصصة، رعاية المستشفيات العامة، من هنا من الرعاية الأولية اللي هو الرعاية الأولية، الرعاية الافتراضية، المجتمع الصحي ونفسه اللي هو العضو الفاعل، الإنسان اللي هنا في النص at the heart of the model، هذه كلها تتبع لك public health and preventive medicine. You can work in all of these، وهذه الأشياء تحتاج لك، فبالتالي أنت ما حتكون أنت مسؤول عن واحد منها فقط، لا، أنت حتكون شغال في team-based approach. You will be needed. يعني هذه الأشياء ما يسويها طبيب واحد أو يسويها تخصص واحد، أنت تسويها in collaborations with others. So designing pathways, knowing what needs to be done in a certain community ويختلف عن الكوميونيتي الآخر، تقييم هذا الكوميونيتي وتقديم الحلول المتوافقة معه ومع التحديات والفرص الموجودة في هذا الكوميونيتي، هذه من صميم أعمال الصحة العامة والطب الوقائي، فضلاً عن الستة مسارات الأخرى. نشوف الرعاية الوقائية، رعاية النساء والأطفال، الرعاية التلطيفية، الرعاية العاجلة، رعاية الأمراض المزمنة، والرعاية الاختيارية. So just take a look at it and imagine how our health, this is a paradigm shift, guys. أنه إحنا moving from these إلى أنه بدأنا فعلاً تضخ في الرعاية الأولية، ما هو فقط بس في المستشفيات المتخصصة والسكندري كير والمستشفيات العامة، لا، بدأت تعرف فعلاً أنه لازم you have to go upstream and provide people the proper care before they deteriorate and go out of our cliff of health. نبغى نحط لهم السياج، نبغى ندعم هذا السياج، نبغى نبعدهم شوي عن السياج. ف this is يعني well captured. انت بالنسبة لكم ممكن يكون يعني شيء بدهي، لكنه it wasn't like that يعني few years ago. ما كان الناس تفكر بهذه الطريقة، يقولوا اوكي مهم طب الصحة والمجتمع وكذا، طب الأسرة والمجتمع، لكن ما في توجه حقيقي ولا فند حقيقي يعزز هذه الرؤية وهذه النظرة. الآن it is there and this needs a lot of work to be done for different pathways and to have it optimum and provided for all. Remember in a 3D way, not just in the major cities, not just in the good income neighborhoods. لا, we want it for all citizens all over the kingdom, inshallah. طيب إيش هي تخصصات الصحة العامة؟ According to the Association Schools of and Programs of Public Health في الولايات المتحدة الأمريكية، طبعاً أغلب التخصصات حق الصحة العامة تتبع يعني إذا ما كان من هذه اللستة فهي خليط من أكثر واحد منهم، بس هذه هي العامة والمعروفة. أهمها الإبديميولوجي والبيوستاتستكس، حاطها بالبولد لأنها هي تقريباً it's the legs that moves the public health. You need to have the basic understanding and utility of epidemiology and biostatistics. تقريباً الأبحاث هي أهم شيء في الصحة العامة، كل شيء يعني يتم عن طريق الأبحاث، ما في شيء يتم في الصحة العامة إلا يكون evidence-based practice. You have to know how to generate, يعني create your evidence, how to monitor and evaluate, how to be critical about it, and epidemiology and biostatistics are going to help you with that. So epidemiology, biostatistics, and informatics, community health, environmental health, هذا في النيد عليه جداً عالي، والناس اللي موجودين الآن في السوق في environmental health قليلين جداً. Health policy and management, هذا تخصصي الشخصي. Maybe in Q's and A's, if you want to know more about it, you can ask. Social and behavioral health, and this is my academic interest. يعني كل أبحاثي، كل الأشياء اللي أحتاج ودي أسويها في الحياة من ناحية الأكاديمية في الصحة العامة، غالباً في social and behavioral science، لأنه أنا مهتم بالفئة العمرية من 11 ل 24 سنة. Mental health of this age group. So social and behavioral science is the way to go for that. Global health, health promotion and communication, maternal and child health, and minority health and health disparities. These are the public health specializations. طيب, public health, زي ما قلنا, one degree, many career paths. يعني ممكن تكون انت سواء انت كطبيب او غير طبيب، لكن اللي يميز كطبيب وبكل وضوح من ناحية التخصصات الصحية، ممكن نرجع لها نجي لها لهذا الموضوع، انه تخصص الصحة العامة يعتبر امتداد
تعرف الناس او ممكن تكون سمعت انه في ناس يدرسوا تخصص لكن ما اعتبر امتداد لتخصصهم، وقالوا لهم مدري ايش، ما سووا معادله، ما سووا تصنيف، بلا بلا بلا، اشياء مختلفه. لكن من ناحيه الصحه العامه هي امتداد للطب، ويعتبر تخصص عام وفي له تخصصات دقيقه، وتصنف عليه كطبيب مقيم، طبيب نائب، نائب اول، واستشاري في الصحه العامه أو مع بعض الصحة العامة والطب الوقائي. And we will talk about that. ففين ممكن تشتغل بهذا الدجري؟ ممكن في البوبليك سيكتور، في المستشفيات كلها تحتاج، المدن الطبية، وزارة الصحة، النون بروفيت يحتاجوا، كينج خالد فاونديشن، it's amazing organization that has so many good projects and they will utilize you if you are a public health physician and want to work in non-profit. Academic also of course research ومراكز الابحاث or private sector. في private sector يعني عد وغلط، سواء مستشفيات، سواء population health management، سواء في شركات التأمين، سواء في diagnostic company، ambulance companies، imaging، كل هذه القطاعات تحتاج ناس يفهمون في الصحة العامة، طبيب وصحة عامة. إذا if you really know what you're talking about يعني you cannot imagine what is your price in the private sector. PhD, DRPH, Saudi Board of Public of Preventive Medicine and International Boards. These are the options that you can be a consultant physician in public health. في other degrees, إنك تأخذ الماستر، إنك تأخذ Field Epidemiology Program، إنك تأخذ يعني في عدة مؤهلات ممكن توصلك إلى طبيب نائب، لكن مو نائب أول. نائب أول اللي هو اللي تصير بعد استشاري بعد الخبرة. النائب ما تقدر تصير استشاري بعد الخبرة، لازم تكون مختبر بورد أو حاصل على higher degree one of these. فالPhD نعرفها هي الدكتوراه العادية، الDRPH هي دكتوراه تطبيقية أكثر، professional degree تعتبر. فهذه الدجري هي Doctor of Public Health، ما هي كثير منتشرة لكن العالم بدأ يتوجه لها بشكل كبير، وعندنا أكثر من شخص حاصل عليها عندنا في السعودية. Saudi Board of Public of Preventive Medicine، هذا البورد اللي كان زمان اسمه Community Medicine، وهذا الكوريكولوم الجديد اللي هو Preventive Medicine and Public Health. So if you have that board of course you're gonna be Senior Registrar or طبيب نائب أول. عندنا أيضا الInternational Board، سواء US, Canadian, from UK, Australia, and other countries. مثل ما ذكر قبل قليل دكتور هيثم that you need to check مع الهيئة، سواء الدول التصنيف A, B, C, or how you're gonna classify your degree after you're coming back to the طيبة الذكر Saudi Commission for Health Specialties. I know some people have mixed feelings when they see this logo but يعني تقريبا الشعور زي ما يحس اي موظف بالناحيه الاتش ار، مو معناته هو ما يبغى الاتش ار يكونوا موجودين، ما حيكون في شركه، ما حيكون في دوام، ما حيكون في اصلا راتب لو ما في اتش ار، بس يتحلطم على الموضوع يعني لانه شر لا بد منه بالنسبه له. وانا اشوف انه يعني صراحه الهيئه جهدهم مشكور ورائع جدا. هذا الفيلينج يعني وان كان احيانا له مبرراته الا انه في جزء أحيانا كبير يقع على عاتق نفس الأطباء والمقدمين وعدم حصولهم على المعلومة الكافية. هذه جهة تصنيف، ما هو هم غير مسؤولين أنت إيش سويت. نتمنى أن كل شيء يكون سهل لأي شخص ويكون سلس ويقدم الأمور واضحة وكذا، لكن إذا أنت رحت درست برنامج معين تبغاني أصنفك على شيء، أنا عندي كفايات ومؤهلات تحتاج أنك تحصل عليها وبعدين أصنفك. فمجرد حصولك على الماجستير مثلاً ما يعني أني أصنفك بأي حال من الأحوال بغض النظر أنت من وين جيت. طيب أنت درست وبائيات ما درست صحة عامة، أنت تبغاني أصح يعني أصنفك صحة عامة، شلون أصنفك وأنت دارس وبائيات فقط، واحد من الأشياء اللي تابع للصحة العامة وما غطيت كفايات الصحة العامة. فالفكرة أنه الهيئة عندهم كفايات معينة إذا أنت كملتها، حتى لو أنت دارس PhD حيقول لك بس انت عندك الهارد ديجري لكن ما عندك التريننج اللازم، تعال تدرب، انهي الفتره اللي مطلوبه منك كتدريب وبعد كذا نصنفك. فانا اعتقد انهم رياليستيك، بس في مس كوميونيكيشن يحصل دائما
وجزء يقع منه علينا احنا، نحتاج نثقف انفسنا اكثر، نعرف يعني الفانكشنز حق هذه الجهات، وكيف انها يعني كيف نقدر اننا يعني engage with the system بكل سلاسة، ونقدر نقدم يعني تكون اوراقنا سليمة، ونقدر يكون عندنا وضوح. ومن اهم الاشياء انك قبل ما تطلع اي برنامج، خصوصا اذا كان برا المملكة، احصل على الجوب على الديسكريبشن اوف ذس بروجرام، وراسل الهيئة وقول لهم انا راح اطلع احصل على هذه الديجري، وهذه هي متطلباتها، وهذه هي الانشطة، هل بتصنفوني لما ارجع ولا لا؟ هذا ابسط حقوقك انه يردوا عليك، وحيكون هذا الدوكيمنت ومثبت ويفيدك في انه تم الموافقه على تصنيف المؤهل هذا. ف just a quick hint about these things، انه يكون في بالك هل انا اصلا بشتغل في القطاع الرعايه واحتاج التصنيف ولا لا، انا ابغى اصير كلينيشن وابغى مثلا فور انستنس اروح اشتغل في الهيلث ايكونومكس as a consultation ومع شركات الكونسلتيشن وكذا، why don't need the license. This is up to you. What I'm saying, if you need your license and have your registration and have your classification as senior registrar and consultant, you need to know what are the requirements سواء لهذا التخصص ولا غيرها من التخصصات. حنكلمكم شوية عن البريفنتيف ميديسين الآن. تكلمنا عن البابليك هيلث، إن شاء الله نكون عرفنا بصورة عامة إيش البابليك هيلث، إيش التخصصات، إيش هم المفروض يسووا. ما نقدر نوصفها لأن ونشوف it all، ما هي زي السيرجري، هي تفرق من سيتنج لسيتنج، تفرق إذا primary care, secondary care, health system, health department, community health وغيرها زي ما ذكرنا. بس هنا حنتكلم عن البريفنتيف ميديسين. هذه شكرا دكتور مروه. دكتور مروه حسونه هي من health communication colleague in our department. Now she is in Saudi Board of Preventive Medicine resident. And we talked about the public health, which is the big umbrella under which we have community medicine and preventive medicine. Community medicine is the mother of preventive medicine, and this is the old name for our program, and now we have preventive medicine. The world is moving toward this concept. يعني كان أول في البداية كان في البداية الكوميونيتي ميديسن والفاميلي ميديسن مع بعض، لين ما تبلور الفاميلي ميديسن واضح ويعني نزل في السوق بشكل قوي. الكوميونيتي ميديسن قاعد يصير لنفس الشيء وتبلور أخيرا في موضوع البريفنتيف ميديسن، بحيث إنه يكون preventive medicine and public health. You have the functions of public health, the vision of public health. You know what public health means and what they need to do. And you have the preventive medical responsibilities and medical practices regarding the preventive medicine. So it's a good mix, and it's what يعني is being going on in the recent few years. And يعني فما عاد في الآن برنامج اسمه Community Medicine Board of Community Medicine، في Board of Preventive Medicine Public Health. السعودي Board of Preventive Medicine بدأ 2018، موجود في عدة مدن من الرياض، جدة، تبوك، ومكة، المدينة، الحسد، طائف، أبها، وعسير. 4 سنوات مدة البرنامج، 3 شغلات اللي حتاخذها في هذا البرنامج أو الكومبتنسيز that you will address. تاخذ public health courses زي ما ذكرنا، لازم يكون عندك the functions of public health، clinical rotations سواء في general practice أو حتاخذ يعني internal medicine, family medicine, surgery، حيكون في rotations during the residency، preventive medicine clinic هذا اللي يكون فيها مثلا smoking cessation, vaccination وغيرها من clinics التابعة لل preventive medicine، أو field rotations اللي هو مثلاً تروح للhealth department، تروح للsurveillance center، command center يعني الخاصة بوزارة الصحة والأنشطة المتعلقة بها، فحتكون عندك field rotations يعني ميدانية. الجوينت بروجرام في الرياض ما بين Ministry of Health، King Saud University، بن سلطان، في لكل واحد من هذولي National Guard وجامعة الإمام، لكل واحد من هذولي في عدد معين من المقاعد وهو joint program، فهتقابلوا مع بعض حي يعني as any other joint program ما موجود في يتبع لي يتخص
الكتيب تقدر تحصل عليه. Exactly, you're gonna study what you're gonna be exposed to. حاولت ما أدخل في التفاصيل هذيك لأنها موجودة في الكتيب, and يعني you will have it easily. And we wanted to talk a little bit from far away. يعني helicopter view شوي. إيش هو التخصص هذا؟ إيش الصحة العامة؟ إيش ال preventive medicine؟ بس هذا الكتيب في موقع الهيئة. It's very detailed. You will see what you're gonna, what competencies, what you're gonna be exposed to. How many rotations you have in what specialties and what activities that you're going to be doing. ما بعد الريزيدنسي ايش نسوي؟ اذا طلعت من برنامج ريزيدنسي او شيء ايكوفالنت من برا السعوديه زي هذا تصنف على طول لطالب طبيب نائب اول في الطب الوقائي. الطبيب النائب الاول زي ما انتم عارفين انه بعد فتره خلاص يكون مستوفي لاشتراطات انه يكون كونسلتنت, بس باقي له موضوع الخبره. فلما تأخذ الخبرة الكافية يعني سنتين ثلاث حتكون بعدها استشاري على طول بدون اختبارات وكذا. فإذا عديت البورد, إذا ما عديت البورد بس كملت المدة حتكون طبيب نائب وما أنت نائب أول, نائب فقط, ما تقدر تصير استشاري إلا ما تعدي البورد. ففي كل سنة تقدر تخش اختبار البورد وتحاول تعديه, لكن أنت مستوفي متطلبات البورد من ناحية الروتيشنز وبقي عليك الاختبار فقط. طيب إذا حصلت على الريزيدنسي إيش بعد كذا؟ إيش حسوي عندك سواء public health programs في population level يعني إذا تبغى تشتغل على population level عندك مثلا ministry of health, other government sector مثل الحرس الدفاع عنده برامج public health قوية, وغيرها من الجهات منظمة الصحة العالمية, الـ NGOs مثل ما ذكرنا كينج خالد فونديشن, they will need you. في القطاع الثالث القطاع الخيري الغير ربحي, المؤسسات المجتمعية اللي هي المؤسسات اللي يعني تعتبر قطاع خاص بس ما يوزعون أرباح, يعني في ستيك هولد أو في شير هولدرز بس ما في توزيع للأرباح. فهذه المؤسسات تسمى مؤسسات مجتمعية بحيث إنه الأرباح تعود تضخ في نفس المؤسسة حتى يعني تنمو وتوسع من أعمالها. Preventive health services, عندك preventive medicine clinic سواء في المستشفيات أو في بعض المدن الطبية اللي يكون فيها preventive medicine clinic, حتشتغل في الكلينيك. زي ما ذكرنا الكلينيك يكون فيها عدة خدمات من ضمنها السكرينينج, من ضمنها مثلا الفحوصات اللي مطلوبة على عمر معين تدخل في السكرينينج, مثلا الكولون كانسر سكرينينج ولا الماموغراف ولا غيرها. تكون يعني you have a certain population and you know them and how to engage with them, how to bring them about to do those screenings. عذرا اتصال. أو في primary healthcare they can practice in primary healthcare as preventive medicine clinicians. Or of course في الأكاديمية والريسيرش في اليونيفرسيتيز والريسيرش سنترز. إيش الفيلوشيب بعد الريزيدنسي إذا أنا أبغى أدخل موضوع فيلوشيب وإيش التخصصات الدقيقة؟ عندنا في السعودية في لايف ستايل ميديسن موجود في جدة, لسه مقاعد محدودة لكن في توسع في هذا المجال. كل التخصصات تقريبا يعني ما زالت تفتح يعني بيبي ستيبس. وومنز هيلث موجود في الرياض في كينج فيصل. في addiction medicine وفي غيرها من التخصصات الدقيقة اللي تكون متوافرة خارج المملكة العربية السعودية لكن ليس داخلها بعد, لكنها إن شاء الله coming وفي انتفاعة حقيقية لهذا التخصص وتخصصات الدقيقة التابعة له. مقارنة سريعة مع برنامجنا الأربع سنوات, لو نشوف في كندا حتدرس سنتين, هو البرنامج كامل خمس سنوات, حتدرس سنتين primary care وبيجاني, سنة MPH أو Master of Public Health وسنتين Preventive Medicine Clinic, وثلاث سنوات لأربع سنوات هذا اللي في أمريكا حتكون سنة Family أو Internal Medicine أو Primary Care, MPH لسنة, سنتين لثلاثة Preventive Medicine في سواء Occupational, Environmental, هذه كلها تتبع Preventive Medicine. في Occupational Preventive اللي هو الصحة المهنية وما يتعلق بها, في Environmental, في Aerospace اللي هو طب الطيران, أظن عندنا أيضا في اللي تحت الماء, هذول الناس يعني مهتمين مثلا بلايسنسنج ناس معينة تكون very specific group of people, مثل أن يعطي لايسنس أو تصريح للطيار إنه يطير ولا لا, أنت تسوي له health check وفي النهاية your signature will decide هل يطير ولا لا.
هذا بالنسبة للـ preventive medicine في الولايات المتحدة وكندا. هنا أحد يعرف هذا الموديل؟ Anyone؟ إيش هذا اللي قاعدين نشوفه قدامنا؟ Okay. Maybe you know, but you don't want to talk or anything. But this is the social ecological model. في individual, interpersonal, والfamily والfriend, وفي bigger organization, في bigger community, في public policy. Everything should be addressed from this point of view. If you want to change a behavior, or you want to understand something, or you want to communicate an idea. So you can put yourself in the individual and look at the clinic as the blue circle, and the hospital as the purple one, and the system that you are with, let's say مثلا انت في الجامعي حتكون المدينه الطبيه الجامعيه حتكون هي الاخضر مثلا, او ان تتبع لوزاره الصحه حيكون مديريه الشؤون الصحيه اللي تتبع لها هي هذه الدائره, والاحمر خليها مثلا رؤيه المملكه 2030 اللي هو السياسات العامه وين احنا وين نروح. في الببليك هيلث you have to have that over يعني overview of everything from a helicopter view to know what you are going to address exactly. So you have a rule within your clinic if you want to continue that way, or you have the rule within your hospital, or within your health system, or within your country. So before leaving, I just wanted you to go to وثيقة الرؤية, شوف المؤشرات اللي فيها, وكذا بنظرة بعيدة شوف كم من المؤشرات اللي تتقاطع معك في الصحة العامة بشكل مباشر مع لو كنت انت طبيب صحة عامة حتكون هذه المؤشرات تهمك وحتتابعها وحتقدر يعني في أشياء انت تقدر انك تشتغل عليها وتؤثر على هذه المؤشرات. نفس الشيء Sustainable Development Goals 2030 حق العالم حق الـ United Nations, يعني هذه الأشياء اللي العالم كله قاعد يحاول أو متفق انه هذه الأشياء اللي المفروض تتسوى. في أكثر من 270 مؤشر في هذا الـ Goals, منها أكثر من 70 مؤشر بشكل مباشر Health Related Sustainable Development Goals, يعني مؤشرات أكثر من 70 اللي داخل الـ SDGs أو Sustainable Development Goals, أكثر من 70 مؤشر بشكل مباشر يتقاطع مع الصحة والصحة العامة, وأكثر من ذلك بكثير يتقاطع معها بشكل غير مباشر, ويحتاج أحد من الـ Public Health يكون on the table اللي يعني طاولة الاجتماع اللي يقرر عليها الأشياء من ناحية multidisciplinary or a team-based approach to solve a certain issue. This was the last slide. Thank you so much for your time. You can reach me in my official or non-official email, LinkedIn or Twitter, and any questions. Thank you so much, Doctor. Mashallah, one of the best presentation and talk we have until today. We received some question. مثلاً عن الـ public health, what do you do exactly as a daily basis? يعني يبغون يعرفون الروتين اليومي غالباً لل يعني as a public health. Yes, I think I've been trying to address this during my talk, but it's not one shoe fits all system. يعني it depends where are you working. إذا كنت تعمل في primary care غير عن مستشفى غير عن مدينة طبية. لو كنت الآن في المستشفى ممكن أحتاجك في الكوماند سنتر, أحتاج تسوي لي أحتاجك لو نتكلم عن خدمات كلينيكية داخل المستشفى في الانفكشن كنترول نحتاج public health. غير الانفكشن كنترول we have the public health office ونحتاج المورتاليتي والموربيديتي ستاديز, نحتاج أيضا في الاوكوبيشنال هيلث أو الصحة المهنية, يعني لما نتكلم عن نفس المرضى لما يعني احتجناها الآن في كورونا نفس الهيلث كير بروفايدرز لما يحتاجوا هم تقديم رعاية في شيء اسمه الاوكوبيشنال هيلث, هذا يتم أيضا المفروض عن طريق الببليك هيلث بريفنتيف ميديسن. في خدمات السكرينينج لما نتكلم داخل عيادة, لو كان سؤالك محدد إيش أقدر أسوي داخل عيادة أقدر أجاوب أكثر. في هذا السؤال قالوا هل في كلينيكس وراونز سينج بيشن سواء في بريفنتيف ميديسن أو ببليك هيلث؟ Yes, في إذا كنت تشتغل في كلينيك في, وذكرنا الأشياء اللي تتعلق فيها في تكون السكرينينج
الهيلث اسسمنت حيجونك الناس هاي ريسك جروب يو ادرس ذيم اند مثلا انا عندي بوبوليشن هيلث مانجمنت انا عندي مسؤول عن البوبوليشن اللي يتبع لمدينه المدينه الجامعيه فيها تقريبا 200 الف اكثر من 200 الف اللي هو المنسوبين وذويهم وكل الناس اللي عندهم ملفات في الجامعه انا ادرس هذه المجتمعات واعرف مين اللي منهم يحتاج الان رعايه استباقيه ان احنا نروح الناديه ونسوي له السكريننج عشان هو وصل العمر هذا اني اسوي له الهيلث اسسمنت ونشوف الريسك اسسمنت هل وصل السكور الفلاني نعمل له الانترفنشن هذا انه انا اسوي ديزاين للبروجرام عندي سكول هيلث بروجرام ديزايننج ذا سكول هيلث بروجرام من بدايته الى نهايته اتس دم باي يو از ا بابليك هيلث بروفيشنال العياده نفسها حيكون مثلا ممكن عياده التطعيمات مختصه يعني تبع الصحه العامه والبريفنتيف ميديسن عندك الادكشن ميديسن عندك لايف ستايل ميديسن الناس اللي يحتاجوا يعني كونسلتيشن من ناحيه الدايت والاكسرسايز في هذه اللايف ستايل ميديسن او الاقلاع عن التدخين او الاقلاع عن العادات السيئه وغيرها ايش كمان من الخدمات الكلينيكيه ممكن يقدموا از جي بي يعني هو يقدر يشوف مرضى ويوصف بريسكريبشنز از جي بي يعني كجنرال براكتيشنر للاشياء البسيطه لكن هذا اقصد what they can do لكن in practice لو كان في كلينيك يفرق دائما من مكان لمكان حيكون في بروتوكول مين المرضى اللي انت تشوفهم او اللي تحولوا عليك وايش هو الباثوي بس غالبا ما يخرج من هذه الاشياء اسسمنت سكريننج شو اسمه كوردينيشن اوف كير يعني ايش الاشياء اللي يحتاجها يحتاج يشوف مين بعد كذا يحتاج ان السنه الجايه اضبط يعني يكون convenient for them انه يسوي العمليه الفلانيه في المكان الفلاني you plan that health care for them هذا تقريبا عملهم الكلينيكي ممتاز في سؤال is public health taken as a master degree or as a residency and طيب. يعني سواء كان هذا وهذا ايش السنترز اللي موجوده في الرياض فيك اكثر من برنامج زي ما ذكرنا الماستر ما راح يخليك طبيب نائب اول الماستر يعني الريزيدنسي يوازيها الدكتوراه ما هو الماجستير يعني اذا حصلت على الدكتوراه تقارب بالماجستير اذا حصلت على الكفايات التدريبيه حيصنفوك بعدها الريزيدنسي حتصنف بعدها على طول الدكتوراه يحتاج دراسه المؤهل والتاكد من حصولك على الكفايات اذا ما انت حاصل على الكفايات تحتاج تغطيها او اذا حاصل على كل الكفايات بس ما عندك تدريب يحتاج مثلا تتدرب 6 اشهر بعد كذا حيصنفوك هذه بعد الدكتوراه اما الماجستير لا فحتصنفك الى طبيب نائب بس ما تصير استشاري من الاشياء اللي تصنفك الماجستير برنامج الوبائيات الحقلي اللي مع وزاره الصحه وفي العديد من البرامج اللي موجوده في المملكه بس مو كل الماجستير حق الصحه العامه او الوبائيات اللي في السعوديه حتصنفك في بعض البرامج غير مستوفيه للكفايات فلذلك نبغى نفرق ما بين الجهه المعطيه للدرجه والمانحه للدرجه والجهه المقيمه للدرجه اللي هي الهيئه الهيئه ما لها دخل انت وين درست حيدرسوا مؤهلاتك اذا مستوفي حيصنفوك ممتاز في سؤال يقول what can we do to increase our chance of acceptance يعني ايش مثلا الاشياء اللي يحبونها في السي في او في الانترفيو صراحه يعني other than الاشياء اللي معروفه انك انسان punctual ويعني feel about it or want to do things and you are excited and you are يعني professional يحتاج يكون في تنوع يحتاج انك عارف الهيلث كير سيستم يعني عندك نظره على الموضوع ما انت يعني داخل الكلينيك ومغمض عيونك looking down وفقط لا يحتاج يكون شويه عندك معرفه باللي صاير حولك هاو يعني ايش ارتباط الكلينيك بالديبارتمنت ايش يعني حوكمه مين يتبع لمين انا اطلب اشياء وتيجي طيب مين المسؤول عن انه توفير هذه الاشياء او كيف تيجي هذه السبلايز مثلا ميديكال سبلايز ولا غيرها فكل ما كان عندك activities in your CV that proves that you know or you are engaged or you are familiar with or you are trying to know خصوصا لما early career لا انا عارف انك ما تعرضت بالشكل الكافي لكن نعرف انه انت مهتم ومفتح عينك ويهمك هذا الجانب ولا لا تبغى شيء بس محدد وواضح تقول لي سووه وانا اسويه لانه part of it لا we need you to engage and design yourself what need to be done
Perfect. Last question, we are running out of time. Can you please talk briefly about health policy and management and what are the best programs, so on local or international? طيب هتكلم عن تجربتي الشخصية. أنا صراحة يعني كان يعني from early mid school لقيت أن ال public health وإيش هو, حصل يعني بعض التساؤلات عن إيش هو ال public health, وبعدين حصلت لي فرصة يعني أني أروح أتدرب في الصيف في الولايات المتحدة في ال global health في الريسيرش في جامعة إيموري اللي في السي دي سي, وأيضا في جوزلين دايبيتس سنتر في هارفارد. فمن 2014 عرفت الهيلث بوليسي اند مانجمنت لما اخذت البرنامج في إيموري يونيفرسيتي, و2000 يعني قريت عنه وعرفت ايش هو التخصص وايش يعمله. كنت محتار بينه وبين السوشيال بيهيفير ساينس, لكن رحت على هارفارد واي فاليديتد ماي اسامبشنز اند ذيس از وات اي وونتد. I was still hesitant. لما كنت طالع في الماجستير كان ما زال يمديني أي أختار أي تخصص, كنت محتار ما بين هذا والجلوبال هيلث أيضا لأنه يعني يهمني العمل في المنظمات العالمية أيضا. لكن نزل قرار الصحة في كل السياسات, أمر سامي اللي هو إعطاء الصحة العامة الأولويات في كافة الأنظمة والتشريعات بين قوسين الصحة في كل السياسات, هذا نص الأمر السامي. فعرفت انه انا في الاتجاه الصحيح. هذا الامر كان 2017 وكملت في تخصص الهيلث بوليسي. I'm happy with it. يعني هو يتكلم عن higher level, اكثر شيء عن الحوكمه, مين يتبع لمين, ايش يتبع لمين, اللي هو من ناحيه الوصف الوظيفي لكل position within a certain system. فحتاخذ يعني الاشياء اللي تدرسها اللي هو public service organizations, how to run public service organizations. وانا اخترت جامعة نيويورك يونيفرسيتي عشان اقدر اخذ كورسات من واغنر سكول اوف public services, لانه كان بالنسبة لي public health مخلص الفاونديشن, يعني مخلص الاشياء المتعلقة بالhealth والابي والبايوستات. كنت احتاج اكثر ادوات متعلقة ب how to design, implement and monitor programs, يعني على الناشونال ليفل او على يعني public service بشكل عام. ف يعني جاني قبول من جونز هوبكنز رقم واحد في البابليك هيلث في العالم ومن NYU. اخترت NYU عشان هذا السبب, يمكن قرار خاطئ لكن كان هذا الهدف, اني اروح اتعلم واكتسب هذه الادوات اللي تقول لي كيف اقدر احول الافكار الى مبادرات والمبادرات الى مشاريع والمشاريع هذه تنفذ وتتابع وتحقق مستهدفاتها اذا الله وفق. ما شاء الله, يعطيك العافية دكتور. كنا سعيدين جدا بالتوك, لأول مرة نتعرف بالدبث هذا عن البوبليك هيلث, فسعيدين جدا بتواجدك معنا اليوم. الله يسعدك يا رب. عذرا إذا طلعنا كثير عن الموضوع, بس أنا أعتقد الأشياء الأخرى تقدر تحصل عليها elsewhere. كان يعني حبيت أن يكون كلام أخوي ونتكلم شوي يعني هليكوبتر فيو على البوبليك هيلث. Thank you very much. I enjoyed joining you. Thank you. مع السلامة.